السلام علیکم دوستو، پہاڑی پٹھواری شیر چینل کی سبسکرائب کرو، لائک کرو اور چنگے چنگے پروگرام اس پر تسائیں سننا ہی ملتا ہوں. پہلا کون تو دلا خاموش والے کون گوار نال تسی بروتا دپنی شار رسنا احتیاط نہ ہے بدماشی ہے
ਆਖਿਆ
I'm
گرم دریار برسانه بر مردیان من یا مجبور سوی درنلی لکار در سامنه خسر نره مابود به دل روائی میرے سامنے بار در سامنه ¡Gracias!
ਆਖਰੀ ਲਾਕੀ ਉਹ ਲਿਖ ਲੋ ਤੇਰਾ ਦਿਲ ਦੁਨੀਆ ਦਾ ਆ ਗਿਆ ਹੁੰਦਾ ਪਰ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਉਤੇ ਦਾਦਾ ਜਦਾ ਪਿਉਂਦਾ ਦਾਦਾ ਸਾਰਾ ਆਹ
اکیا سوچ لال نظام نہ کہ کیا یہ سارا قصور میرا ہی تھا
ਹਾਲ ਜਮਾਦਾ ਨਹੀਂ ਕੋਈ
ਤੇਰਾ ਨਾਮ ਜੁੜਿਆ ਨਾ ਤਨੀ ਰੱਖਦਾ ਉਹ